በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ዘተፈተኹም ናይ እግዚአብሔር ቤተሰብ ናይ ዲና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም መፍቀርቲ ከመይ ጸኒሕኩም አሜን። ቅዱስ አምላክና እግዚአብሔር ነዚ ሰዓት እዚ ዝበቂ ህይወት ዓዲሉ ነቲ ዘይሓልፍ ቃሉ ምእንቲ ክንሰምዕ ኣብ ሓደ መኣዲ ስለ ዝቐመጠና ብመጀመርያ ቅዱስ አምላክና እግዚአብሔር ስሙ ዝተመስገነ ይሁን። ሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር እንዘራረበሉ ተከታታሊ አርእስተ ትምህርትና መሰረታዊ መጽናዕቲ መጽሐፍ ቅዱስ በኦርቶዶክሳዊ ተዋህዶ ቤተክርስቲያን ኣብ ትሕቲ ዝብል አርእስቲ ከም ፍቃድ እግዚአብሔር ካብ ናይ ትማሊ ጀሚርናዮ ዝነበርና አርእስቲ ቀጺልና ክንዘራረብና እቲን ቅዱሳን አቦታትና ኣብ ኩሉ ዘመናት ከከም ዘድልዮም ቃሉ ዝመገበ ቅዱስ አምላኽና እግዚአብሔር ሕጁን ኣብ መንጎና ተረኺቡ ነቲ ዘይሓልፍ ቃሉ ክምግበና መገዲ ቅዱሳን ዝኸድዎ እንጓዓዘሉ ሓይሊ ድማ ክበና ናቱ ሰናይ ፍቓዱ ይኹነልና። ከም ፍቓድ እግዚአብሔር ንሎሚ እንሪኦም መሰረታዊ መጽናዕቲ መጽሐፍ ቅዱስ ኣብ ትሕቲ ዝብል አርእስቲ ትምህርትና ኣብ ብሉይ ኪዳን ካብ ዝርከቡ ናይ ታሪክ መጻሕፍቲ ተባሂሎም ዝጽውዑ በብደረጅኡ እናጠቐስና ከም ፍቓድ እግዚአብሔር ክንሪኦም ኢና። ካብ ናይ ታሪክ መጻሕፍቲ እቲ ናይ መጀመርያ መጽሐፈ ኢያሱ እዩ። መጽሐፈ ኢያሱ ካብ ናይ ታሪክ መጽሐፍቲ እቲ ናይ መጀመርያ መጽሐፍ ተባሂሉ ዝጽዋዕ መጽሐፍ እዩ። ብሓፈሻ መጽሐፈ ኢያሱ ብጥቕልል ትሕዝቱ ክንሪኦም ከለና እዚ መጽሐፍ እዚ ሒዝዎ ዝርከብ ጽማቕ ትሕዝቶ ናይ 430 ዓመታት ዝኣክል ናይ እስራኤላውያን ብኣቦታቶም ዝተዋህቦም ተስፋ ፍጻሜ ዘርኢ መጽሓፍ መጽሓፈ ኢያሱ እዩ። መጽሓፈ ኢያሱ ናይ ኣቦታቶም ተስፋ ዝተፈጸመሉ ታሪኽ ዘዘንቱ መጽሓፍ እዩ። ኣብ ውሽጢ እዚ መጽሓፍ እዚ ኢና ኣቐዲሙ ንኣብርሃም፣ ንይስሐቅ፣ ንያይቆብ ዝተዋህበ ተስፋ ፍጻሜ ከም ዝረኸበ እንረኽቦ ኣብ ውሽጢ መጽሓፈ ኢያሱ እዩ። ሊቀ ነቢያት ቅዱስ ሙሴ ንእስራኤላውያን መሪሑ ኣብ ማዕዶ እታ ናይ ኣቦታቶም ርስቲ እኳ እንተብፅሖም ናብ ናይ ርስቲ ኣቦታቶም ከእትዎም ግን እግዚኣብሔር ፍቓድ ስለ ዘይሃቦ ንናይ ኣቦታቱ ርስቲ ብማዕዶ ርእዋ እዩ ብሞት ተፈልዩ። ስለዚ በዚ ምኽንያት እዚ ሊቀ ነቢያት ቅዱስ ሙሴ ኣብ ዝፀሓፈን ሓሙሽተ ናይ ብሄር ኦሪት መጻሕፍቲ እታ ናይ ተስፋ ምድሪ እስራኤላውያን ክወርስዋን ከለውዋይ ንርእን ኢና። ናይ ተስፋ ርስቲ ዝወረሱ ብመሪሕነት ኢያሱ ብምዃኑ እቲ ታሪኽ ድሕሪ ሙሴ ቀጺሉ ኣብ ናይ መጽሓፈ ኢያሱ ተጻሒፉ ዝርከብ ታሪኽ እዩ ዝገልጸልና። ስለዚ ድማ በዚ ምኽንያት እዚ ንሊቀ ነቢያት ቅዱስ ሙሴ ተኪኡ ንእስራኤላውያን ክመርሕ እግዚአብሔር ዝመረጾ ሊቀ ነቢያት ቅዱስ ሙሴ ስለዝነበረ ኢያሱ ስለዝነበረ በመገዲ ኢያሱ እናተመርሑ ንሩባ ዮርዳኖስ ኣክልተ መቂሉ ብምስጋር ኣብ ቅድሚኦም ንዘጋጥሞም ዝነበረ ዝተፈላለየ ጸዋትወ ፈተና ብፍቓድ እግዚአብሔር እናሰዓሩ ንናይ ኣቦታቶም ርስቲ ከም ዝወረሱ ነታ ርስቲ ድማ በብነገዳቶም ከም ዝተመቃቀልዋ ዘዘንትወልናን ዝነግረናን መጽሓፍ እዚ ናይ መጀመርያ ናይ ታሪኽ መጽሓፍ ዝኾነ መጽሓፈ ኢያሱ እዩ። መጽሓፈ ኢያሱ ንእስራኤላውያን መሪሑ ናብ ናይ ርስቲ ቦታ ዘእተወ ታሪኽ
ወይ ድማ በመገድ ሊቀ ነቢያት ቅዱስ ሙሴ ዝተጀመረ ጉዕዞ መዛዘሚ ዝገበረሉ እዚ መጽሐፍ እዚ እዩ። እስራኤላውያን ካብ ምድረ ግብፅ እግዚአብሔር ናይ ኣቦታቶም ርስቲ ከም ዘእትዎም ብመገዲ ሊቀ ነቢያት ሙሴ ገይሩ ተስፋ ብምሃብ ካብቲ ልዕለ ሃያላን ተባሂሉ ዝፅዋዕ ዝነበረ ፈርዖን ኢድ ኣላቂቑ ካብታ ንብዙሕ ዘመናት ብባርነት ዝተቐመጡሉ ሃገር ኣውፅኡ ብዓሰርተ ሓደ ዝኣክል ተኣምረታውያን ዝኾኑ ናይ እግዚኣብሔር ተኣምር ንጸላእቶም ቀፂዑ ነቶም ህዝቢ ግን ብዘደንቕ ተኣምር እግዚኣብሔር እናሰኔ ካብ ሰማይ መና ካብ ደመና መና እናውረደ ካብ ከውሒ ማይ እናፈልፈለ ንኣርባዓ ዓመታት ዝኣክል ኣብ ቃዴስ በረኻ ኮለል ክብሉ ድሕሪ ምፅናሕ ናይ መወዳእታ ሂወቶም ምዕራፍ ዝተገብረሎም ዘርእየናን ዝነግረናን መፅሓፍ መጽሓፈ ኢያሱ እዩ። ስለዚ ብኻልእ ኣባህላ መጽሓፈ ኢያሱ ናይ ተስፋ ፍጻሜ ዘርኢ መጽሓፍ መጽሓፈ ኢያሱ ነቦታቶም ዝተዋህቦም ተስፋ ሓቀኛ ተስፋ ምዃኑ ዘርኢ መጽሓፍ ተባሂሉ ዝንገረሉ እዩ። ስለዚ ነዚ ተስፋ እዚ ዝኣተውዎ ግን ብመገዲ ኢያሱ እናተምርሒኦም። ስለዚ ኢያሱ ናይ ኣቦታቶም ኪዳን ንኽፍፀም መራሒ ኮይኑ ዝተረኽበ ኣቦ እዩ። ስለዚ ኢያሱ ንህዝቢ ኣምላኽ እናመርሐ ናብ ናይ ርስቲ ቦታ ዘእተወ ኣቦ ጥራሕ ዘይኮነስ ነቲ ዝኣተውሉ ታሪኽ ኣዘንቲኡ ዝፀሓፈ መስፍን እውን እዩ። ስለዚ በዚ ምኽንያት እዚ ድማ ናይ ስሙ ትርጓሜ እውን እንተ ደኣ ተመልኪትና ኢያሱ ማለት መድሃኒት ማለት እዩ። እዚ ስም እዚ ምስ ናይ ኣብ ሓድሽ ኪዳን ምስ ናይ ጐይታናን መድሃኒናን ኢየሱስ ክርስቶስ ኢየሱስ ዝብል ስም ዝመሳሰል ትርጓሜ ዘለዎ ምስ ምስጢራዊ ትርጓሜኡ ድማ ናይ ኢያሱ ታሪኽን ናይ ጐይታናን መድሃኒናን ኢየሱስ ክርስቶስ ዝፈጸሞ ናይ ምድሓን ታሪኽን ናይ ምድሓን ተግባርን ርእሱ ዝኸኣለ ዝመሳሰል ምስጢራዊ ትርጉም ዘለዎ እዩ። ኢያሱ ናብ ናይ ርስቲ ኣቦታቶም መሪሑ ከም ዘእተወ ኢየሱስ ክርስቶስ ድማ ንደቂ ሰባት ተዋሂቡ ዝነበረ ተስፋ ንደቂ ሰባት መሪሑ ናብታ ዝተመደበትና ርስቲ ዘእተወና ናይ ተስፋና መራሒ ኢየሱስ ክርስቶስ እዩ። ስለዚ በዚ ምኽንያት እዚ ኣብ ናይ ኢያሱ ስምን ኣብ ናይ ክርስቶስ ስምን ርእሱ ዝኸኣለ ናይ ትርጉም ምምስሳል ናይ ምስጢር ምምስሳል ዝሓዘ እዚ መጽሓፍ እዚ እውን ናይ ተስፋ መጽሓፍ ናይ ተስፋ ፍጻሜ መጽሓፍ ተባሂሉ ከምዝ ተነግረሉ ናይ ተስፋና ኩሉ ፍጻሜ ዝረኸበ ድማ ብመገዲ ኢየሱስ ክርስቶስ እዩ። ስለዚ መጽሓፈ ኢያሱ ነዚ ታሪኽ እዚ ዘዘንትወልና ናይ ታሪኽ መጽሓፍ እዩ። ብድሕሪ መጽሓፈ ኢያሱ ተገሊጹ ዝርከብ መጽሓፍ መጽሓፈ መሳፍንቲ እዩ። መጽሓፈ መሳፍንቲ ብፍላይ እዞም መሳፍንቲ ተባሂሎም ዝጽውዑ ድሕሪ ኢያሱ ንእስራኤል ዘመሓደሩ መሳፍንቲ ክኾኑ ከለዉ ኣብ እስራኤል ተላዒሎም ዝነበሩ መሳፍንቲ 14 እዮም። ኣብ ውሽጢ እዚ መጽሓፍ እዚ ዝገለጾም መሳፍንቲ ግን 12 እዮም። ነቶም ክልተ ገሊጽዎም ዝርከብ ኣብ ቀዳማይ መጽሓፈ ሳሙኤል መጀመርያ እዩ። ቀዳማይ መጽሓፈ ሳሙኤል ምዕራፍ 4 ነቲ መበል 13 መስፍን ዝኾነ ኣብ እስራኤል ሊቀ ካህናት ኮይኑ ዘገልግል ዝነበረን ብመስፍንነት ድማ ንእስራኤል ዘመሓድር ዝነበረ ኤሊ ተባሂሉ ዝጽዋዕ ሊቀ ካህናት ይገልጾ። ብድሕሪ ኤሊ ዝተላዕለ ኣብ እስራኤል ነቢይን መስፍንን ዝኾነ ሳሙኤል እዩ። ሳሙኤል ናይ መሳፍንቲ መወዳእታ ከምኡ ድማ ንእስራኤላውያን ብነቢይነትን ብመስፍንን ዘገልግልን ዘመሓድርን ዝነበረ እዩ ነይሩ። ስለዚ በዚ ምኽንያት መጽሓፈ መሳፍንት ዝገልጽ ብዛዕባቶም 12 መሳፍንቲ እዩ። ስለዚ እዚ መጽሓፍ እዚ ቤተ እስራኤል ወይ ድማ እስራኤላውያን ኣብ ዘበነ መሳፍንት ሂወቶም ከመይ ይመስል ከም ዝነበረ እስራኤላውያን እውን ድሕሪ ኢያሱ ብመሳፍንቲ ይመሓደሩ ከም ዝነበሩ መሳፍንቲ ንእስራኤላውያን ኣብ ዝተፈላለየ ግዜ ካብ ጸላእቶም እናተኸላኸሉ
زمحادرو لهم زنبرو الزمن كم زنبرة ززنت ولنا مصحف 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 انتي بفلاي مصحف مصحف انت كن ريون كلنا ززمن زي سب كم زدليو زنبرو لو زنبرة الزمن اسرائيلاويان برقتهم ترقاقيهم زيبل علو زنبرو الزمن كم زنبرة يلقرن ززمن زي دحري موت إياسو زي جمر الزمن كخون كله كاب شحن سلستميتن تيسعان تشعاتن كساب شحن حمسان عمت قدم لدته كريستوس زنبر الزمن الزمن زي زمن مسافن تتباهيلو يسوع اب الزمن زي اسرائيل عيان ببزح زمن ببزح سقاي زحال فلو زنبر الزمن يليو سبب عليتون ببنا قدون زي تمقاقللو ناي عليت من مقال ناي نقدات مكففال زي ترعيلو زمن إسرائيلاويان ننقدهم ترحنا تجأنقوا زنبرولو زنبرولو زمن منبارو كافت تاريخ الردائي كعلناي نزب زبالت سنطور زقبرنا عم نصحاف مسافنت معرف عصر شوعات تفق بشدش تتصحف كعل كمزيبن عفتك زيتي عاد إسرائيل نقوس هاي نبرن أمو نفس وكف كنعو كوينو زترعيو يقدر نبري بلافتك عال سلزي نقوس لي نبرنو زمن إسرائيلاويان قنعيو إلوم زا آمنلو سبكا كم دليتو زنبرلو سبكا كم زمسولو زنبرلو سب بزمخنيات زد ما ببنا قداتو زتا مقاقدلو زتا قما محلو زمن زنبرلو منباري نقرلو سلزي عبز زمن زي بفلي قولي حوم زتا رأيو بفلاي دما مصحافا مصحافن بفلي قليس قوم زركة أربعة عبيتنا قرات نعزب اتجمريا واقع حاطيات زبلي اتكال عيد ما ناي حاطيات مغطع تزبلي اتسالس عيد ما نسحا رابع عيد ما دحنت زبلو اربعة مسارتايا نتبتا ابزمت حافظي شو عطا قزي تدقا قيموم تقليس زركبو نتبتاتو مخنياتو قزي هير واقع حاطياتو مكفل ناي واقع حاطيات دما مغطع تي كابق زي هير كم زخوني زيابيهر نحات آن كي قطع ومسق كم زيبل نقر قل نحات آن زيابيهر كام مغطعاتن انت خدحنو نسحا كم زد دالو اللوم نتوم زيتا نسح دماء زيابيهر كم زد حنوم بزبالس تدقاقيمو زيتا قلس اللو عبزمس حافظي زي تاريخ زخاب بزبالس تدقاقيمو زيتا قلس اللو كان دمخنيات عبز الزمن زي اسرائيلاويان بحات اعز ودقلو عبن النحيدوم اغزيابيهر زيفتو وقبرز فتصملو عب تحتي بعداويان قزائتي حيلوم دخيمو زود اقلو زمن سلزنا برئيليو سلزين بقار مسحف مسحفن تززنتونا ناي مسحفن تزمن اتوم مسحفن تابزنا برونو قزي اسرائيل بخمي من قدي اكبيد حدقا وديق اخم زنا برد ززنتونا تاريخ النرخوو عبز تاريخ زي سلزي اتكالاي بحر مسحف اياسو تقميتو زركب ناي تاريخ مصحف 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 انتي دحر مصحف مصحف تقليسو زركب مصحف روتي مصحف روت ازي تاريخ زي استفتصمي عبزمن مصحف انتو قا انتو خوني عبزمن مصحف انتو استفتصمو عزيوم بزحات تاريخ نيروميو كابزوم عزيوم زي تفتصمو بزحات تاريخات قن مساتن ميستراون تاريخ قويلو زي تاريخ بي نايرو تاريخ سلزو خوني عفت زمنتي نزي تاريخ زي بفولي مزجيبو عوشت كدوسات مزحفتي كمز قمتن كمز صحافن غيروي زمن مسافنت بزحات بزح زدنق تاريخ ناي ودكتن ناي تنسائن تاريخ ناي مكففالن ناي حدنتن تاريخ ناي مقممعن كومدما ناي حاطياتن تاريخ زي تفتصملو زمن وقوان تنبري عم مزحاف روت زي تزحف تاريخ قن كافتم افت زمن تزنبرو تاريخات زتفلي تاريخي ازي متحف زي اوشت متحف قدوس كاب زركبو متحفتي ازيوم زتوصلو بناي دك انستيو ارست زتوهبو متحفت حادي سلزي متحف روت كباب زبن مسافن تزتفلسن تاريخات حادي كون كلو ازي زمن زخاء بفلي اقات امي تعمراتاوي زخوني بقالن استيتي سم عرستز توحبو مزحف زتاق امت اللو تاريخ زتافتس امولي روت مالت معباويت سبيتي كتكوين انكلا
እንተኾነ ግን በአንደበትም በአጋጣምም አብ ታሪክ እስራኤል ፍሉይ ዝኾነ ታሪክ ስለዚህ ተመዝገበላ እዛ ሰበይት እዚኣ ብሽማ ኣርእስቲ ተዋሂቡ መፅሓፍ ዝተፃሕፈላ ሰበይቲ ኮይና ዝተረኽበት እያ። ሩት ከም ታሪኻ እንተደኣ ተመልኪትናዮ ሞዓባዊት እያ። ሞዓባውያን ድማ ምስ እስራኤል ልክብ ኣይነበሮምን። ኣብ መንጎ ሞዓባውያንን ኣብ መንጎ እስራኤላውያንን ከቢድ ፅልእን ባእስን ስለዝነበረ ኣብ መንጎ ነንሕድሕዶም ርክብ ኣይነበረን። ሞዓባውያን ንእስራኤል ይፀልእዎም ነበሩ፣ እስራኤላውያን ድማ ንሞዓባውያን ይፅየፍዎም ነበሩ። ሞዓባውያን ካብ ሎጥ ዝተረግሙ ማለት ሎጥ ካብ ጓሉ ካብ ዝወለዶም ዝተረግሙ ዘርኢ ዝተረኽቡ ተባሂሉ ዝንገረሎም ክኾኑ ከለዉ እዞም ዘርኢ እዚኣቶም ምስ እስራኤላውያን ርክብ ኣይነበሮምን። ኣምልኾቶም ጣዖት ስለዝነበረ ምስ እስራኤላውያን ርክብ ዘይነበሮም ዝተረግሙ ህዝቢ ተባሂሎም ዝንገረሎም እዮም ነይሮም። ኣብ ዘመን መሳፍንቲ ግን ሓደ ዘደንቕ ታሪክ ተፈፂሙ ነበረ። ኣበ ሚኒክ ምስ ሰበይቱ ንሃሚን ከምኡ ድማ ምስ ክልተ ደቁን ኣብ ቤተልሔም ጥሜት ምስ ኮነ ንቤተልሔም ገዲፉ ናብ ሞዓባውያን ምድሪ ክዕቀብ ነቲ ናይ ጥሜት ዘመን ምእንቲ ክሓልፍ ተሰዲዱ ከይዱ ነበረ። ስለዚ እዚ ታሪክ እዚ ብፍሉይ ዘዘንትዎ ነዚ እዩ። ነቲ ኣብ ዘመን ጥሜት ኣብ እስራኤል ወይ ድማ ኣብ ቤተልሔም ምስ ኮነ ናብ ሞዓባውያን ምድሪ ዝተሰደደ ካብ ዘርኢ ይሁዳ ዝነበረ ኣበሚሊክ ዝተባህለ ሰብኣይ ታሪክ ዘዘንቱ ክኸውን እንከሎ እዚ ሰብኣይ እዚ ድማ ናብ ሃገር ሞዓባውያን ምስ ከደ ንባህሎምን ንስርዓቶምን ክሕዝ ስለ ዝተገደደ በዚ ምክንያት እቶም ክልተ ደቁ ሞዓባውያን ተመርዓዉ። ካብተን ሞዓባውያን ዝተመርዓዉ ደቁ እቲ ሓንቲ ሞዓባዊት ጓል ኣበሚሊክ ወዲ ኣበሚሊክ ዝተመርዓዋ ድማ ሩት እያ ነይራ። ስለዚ ነቲ ታሪክ ብከምዚ ዓይነት ኣገባብ ዘምፅኦ እስራኤላውያን ኣብዚ ታሪክ እዚ ካብ ቤተልሔም ዝተረኽቡ ናይ ዳዊት ዘርኢ ዝኾኑ ሞዓባውያን እኳ እንተነበሩ ይቕሬታ ኣበሚሊክ ካብ ቤተልሔም ዝተረኽበ ካብታ ቤተ ህብስ ተባሂላ ዝተፀውዐት ዝተረኽበ እኳ እንተነበረ ነገር ግን ነታ ናይ በረኸት ሃገር ነታ ንእሽተይ በሊዕኻ ፀጊብካ ትነበረላ ሃገር ነታ እግዚኣብሔር ንህዝቡ ዘይሓድገላ ሃገር ገዲፉ ብዙሕ በረኸት ስለ ዝደለየ ናብ ኣህዛባውያን ሃገር ተሰዲዱ ስለ ዝኸደ ብሓዘንን ብመከራን በረኸቱ ጠፊኡ፣ ንሱ ድማ ኣብ ማዕዳውያን ሃገር ሞይቱ፣ ክልተ ደቁ ድማ ሞይቶም ንሃቢ ብሓዘን ተመሊኣ ናብ ሃገራ ክትምለስ እንከላ ዘዘንቱ ታሪክ ኣብዚ ታሪክ እዚ ዘመልክተልና። እዚ ታሪክ እዚ ብሓፈሻ ዘመልክቶ እቲ ቀዳማይ ንህዝቢ እግዚኣብሔር መዕቆቢት እትኸውን ከተማ ኣምላኽ እምበር ኣህዛባዊት ከተማ ከም ዘይኮነ ዘመልክት እዩ። ሞዓባውያን ናይ መምለካየነ ጣዖት ናይ ሓጢኣት ከተማ ምሳሌ ክትኮን ከላ ቤተልሔም ድማ ናይ ቤተ ክርስቲያንን ናይ ህዝቢ ኣምላኽን ምሳሌ እያ። ህዝቢ ኣምላኽ መከራ ክፀንዖም ሽግር ክብርትዖም ፅዋቶም መከራ ክሕይሎም እንከሎ ካብ መከራ ክሃድሙ ካብ ፀበባ ክርሕቁ ናብ ናይ ኣህዛባውያን ከተማ ክዕቀቡ ክኸዱ ከም ዘይግብኦም ናይ ኣህዛባውያን ከተማ ንህዝቢ እግዚኣብሔር ምችእቲ ከም ዘይኮነን ዘዘንቱ ዝምህር መሳጢ ዝኾነን ዓሚቕ ዝኾነ ትርጉም ዝሓዘን እዚ መፅሓፍ እዚ። እንተኾነ ግን እቲ ዘደንቕ ታሪክ ናይ ሩት ብመገዲ ንሃሚ ታሪክ ዝተመሰጠት ንሞዓብ ከተማ ገዲፋ ናብ ሃገር እግዚኣብሔር ዝመፀት ኣምላኽ ንሃሚ ኣምላኻ ክትገብር ሃገር ንሃሚ ድማ ሃገራ ክትገብር ህዝቢ ንሃሚን ድማ ህዝባ ክትገብር ንሞዓብ ገዲፋ ናብ ቤተልሔም ገፃ ዝመፀት ናይ ሩት ኣደናቕ ታሪክ ዘዘንትወልና መፅሓፍ መፅሓፈ ሩት እዩ። በዚ ምክንያት እዚ ድማ ናይዛ ተኣምራታዊት ዝኾነት ሰበይቲ ካብ ዘይተሓስቡ ህዝቢ ፃድቕ ሰብ ክወፀሎም ኣይክእልኒ ካብ ዝተባሃሉ ህዝቢ ንእግዚኣብሔር ዝእዘዝ ሰብ ክርከቦም ኣይክእልን እዩ ካብ ዝተባሃለ ህዝቢ ዝተረኽበት ፃድቕ ሰበይቲ፣ ናይ በረኸት ሰበይቲ፣ መንፈሳዊ ሰበይቲ፣ ሃይማኖታዊት ሰበይቲ ስለዝተረኽበት በዘደንቕ ተኣምር መፅሓፍ ቅዱስ ንታሪኻ መዝጊቡ ዘቐመጠልና ኣህዛባዊ ሰበይቲ እያ። ኣብ መፅሓፍ ቅዱስ ብኣህዛባዊ ሰበይቲ ሽም ኣርእስቱ ዝተዋህቦ መፅሓፍ መፅሓፈ ሩት እዩ። እቲ ካልእ ምናልባት ካብዚ ወፃኢ ደቂ ኣንስትዮ ሽም ዝተፃሕፈ
عوشت مصحف قدوس نركبينا بفلي ابولي كيدان كم بعل مصحف يوديت مصحف استير نركبينا يوديت كون استير جن ايهوداويان احزاب ايكونا مصحف روت جن كابزن كلت دقنست يزيان بزتفلي ملكعي ذا سبيت زيا احدا احزاباوي ومحام ماباوي تانيرا ماباويان دما انصار اسرائيل نيو سلازي بزو مخنيات زي ازو تاريخ زي كاو كل تاريخات مسات ازو غورو ازو ترح يكونن ازو ترح يكونن استي انو دما روت نابل ناب بيتليهم مستيبت نابل ميلي قربا بيتو صوبو زنبري نو دما قربا بيتو صوبو زنبري تمرعا ملو بملو تاريخ اسرائيلاويت نام مخان زلوت السبيت يعني هايمانو تاتر حيكونن نو دما هايمانو تاتر حزي يكونن سب آيا اسرائيلاوي زغبرت هاجرا اسرائيلاويت زغبرت هايمانو تا اسرائيلاويت زغبرت منيا روتيا سلزي ابز تاريخ زي امبار بو از تباهلي نعب ميليك بيتو صوبو زنبري مخاني كابزر يهودا زنبري سبعي نروت فتصوم زخنة منفسة ونتان تحت النعن مسرعي نروت تمرئو سبيتو سلز غبرا كابرود دمى ندما نداويت عب حقو تولده مار نداويت عب حقو زي تولده كابروتي نداويت عب حقو مبار زي تولده كابروتي بوئيز نروت مستمرعا كابرود دمى يوبيت زي تباهلة تولده يوبيت مالت نئس سيز ولده السيد ما نداويت وليدو سلازي بزي درجان ملك عن منزلن نزي تاريخ زي زحزت سبيتي بفولي زي تاريخ زي كمزقف زي ليوك عند مخنيات زر حرق ناي لب عملات دوس داويت زر حرق ناي تحق انيا نعلم زبارخي نسو زخوني كدوس زخوني زرعي نعلم كبارخ زمتس زرعي كاك دس كدوسان دنجل ماريام زي تولدي ناي ويتانان مدحنينان ناي يسوس كرسوس زرعي زترخبه كاوغن روت احزاباويتون كمزخونه نخجلص بزمخنيات زي زتاريخ زي زركبلو زمصحف سلازخونه بزمخنيات زي نزمصحف بفولي كاب اب زلنه مسافنت زتغلصو ادنقتن تامراتاويا زخونه تاريخات فليو نزمصحف زي كمزمزغب نزتاريخ زي كمزصحف غيروي سلازيم بار نا يسوع كريستوس ولودو كاوغن احزابن كاوغن حزبن مالت كاوغن حزبي يسوع كريستوس زرع حرغو كاوغن حزبيو يسوع كريستوس زرع حرغو كاوغن احزاب يسوع كريستوس امبار نا احزابن حزبن حدا زغبري كما حصن جميري كابدنجل مريم كولت زمر صلت قند مخنيات نا يدنجل مريم زرع حرغ كاب احزابن حزبن سلاز نبره ينيرو مخنياتو دنجل مريم زترخبت كابروت كابروتن كابوئزن كابزتولده كاب ايوبيت زتبهله نسيز ولده نداويت زولده السيد ما نداويت زولده زر حرق ناتورا رسه مسيو عبدنجل مريم مسلصح يسوع كريستوس كابدنجل مريم توليدو كافتا كاب احزابن حزبن زر حرق زنبرا كابدنجل مريم مستولده نا يسوع كريستوس اما حصن دنجل مريم مخان نا احزابن حزبن حدث غبرون جناب دنجل مريم مستصن سيير امسقل ايكونن امسقل يسوع كريستوس مستسقله ازي تكال اي تغباري نيرو اتناي مجمريا غبرو زي جمرو جن اما حصن نيرو اما حصن كوينون احزابن حزبن يعرق نيرو اما حصن كوينون اي حزب مفللات حدا يغبر نيرو اما حزن كوينون اي نغدات مفللات سيرو حدا كم زغبرو بقنقاتات نزنبره فللي نا امونغو حزب نزنبره فللي سيرو حد زغبرو اما حصن دنجل مخنياتو دنجل مريم كاب احزابن حزب زرع حرغا خنزقو صر زغبرت اذا روت زتبهله سبيتيا ماتيوس وانجيل معراف حاده كاب زدنق ابولي كيدان زدنق تاريخ كاب استغلصلن كاب دينا سارا كاب ربقا كافتاناي زرع حرغ مبغسيت زخنت كاب دينا حان كاب دينا حيوان زتفالي عزين بزحات عدنق تاريخ زتنقرلن ابولي كيدان زركبان لعلي شما تقشو زتازربن لا اتحانتو روتيا زد ما تقند علامو اتحاد نزخ سلزد لي سلزي زمتحاف زي عدنق متحاف تباهلو زتنقرلو نبيت احزابن نبيت ايهودن حاد زقدر
زرع حرق زترخ بلو نمجمر يا قزي أبولي كيدان نعهزاباوي زرع زرياف زنبري حقي نحق أوري السيرة الساقم هزب أملاح زخونة سبيتي زنتو تاريخ بمخانو بز مخنيات زمز حافزي بفولي أبولي كيدان تتقيسو كابن رخبهم تاريخات اتحابي بقار زمز حافزي بفولي زدن نق مزحف نايز مزحف زم بقار اتقن دعلامو ولد داويت نمقلاسن ناي اغزيابيهر محرتون نا اهزاب اغزيابيهر ناي ابلعلا اهزابون محرتو كمزورد نا اهزابون بيتنصوبو خمز قبروم سقوون كمزر زحلوم زقلت مزحف زمزحفزي زمزحفزي ناي اهزاب اغزيابيهر ابلعلا اهزاب محرت ابلعلا اهزاب محرتو كمزر زحلوم زقلت مزحفي زيابير نهزاون بيتصوبو خمس جبروم زغلس مزحافي زمزحاف زيابير نهزات اجون كمزا زحلو زغلس مزحاف سلزي ابزمزحاف زي نروحو تاريخ ازيزا دنقن مسات زغلو تاريخ بمخانو نزمزحاف زي بفولي ابولي كيدان كابزلو تاريخات تجلس زركب مزحافي مالت سلزي بسالة سايد رجا كابناي تاريخ مزحافتي تجلس زركب مزحاف روت تبا هيلو زي صوع مزحف كخونن كلو زي تاريخ زي دماء عبزبن مزحف انتقاب استفدس ام تاريخات حادئو مخنيا اكو روت زي نبرت عبزبن مزحف انتياميرا بدحر زي استقلت مزحف قدام اي مزحف سامي يدي بنايت انتي قدم سب علي قانات زي مزحف زي زوم سب علي قانات تبا هيلو زي صوعو بطليموس زمن منغستي بغل التميتن سمانيان شبشن عمد قدم لدتا كريستوس ناي إبرايست مزحفتي ناب قريخ قدم متورو قاموم إز مزحفزي قدامي نقست تباهي ليس اوو عنبري إزي مبالوت راح زي كونس قدامين كالعين مزحف ساموئل زوم كلتا مزحفت زي آتومون كم حدا مزحفي في اللوتو نبغ نزوم مزحفت زي آتوم بدرجو مقاقلوم قدامي مزحف ساموئل قال اي مصحف ساميئل زبن سيامي ببدرجو مقاقيلون كلت مصحفت كم زخونو زغبروم ازوم سبع علي قنات زياتوم يم دحر سبع علي قنات ازوم مصحفت زياتوم كلت مصحفتي خونو زخالو مصحفتن خونون كلو بتوساخون ز قداماي مصحف ساميئل قال اي مصحف ساميئل زبن مصاوع سيامي كاب زتوهابو مصحفتي يم زوم مصحفت زياتوم مصحف ساميئل قداماوي ز مصحف زي بحفشا كنريون كلنا بساميئل مسيامي زتو هو مصحف بساميئل سيامي كابستو هبلو ات قند مخنيات اتناي مجمريا اتناي مجمريا معرافات بفلاي ناي ساميئل تاريخي وت بزرزر زغلص مصحفتي كونا سلاز خالاي اتناي مجمريا اتي توساخي مغلص مسرتاو نغير دما ناي زمصحاف زي صحافي بعلو مسفن النبي زنبره ساميئل كم زنبره ناي بيت كريستيان ليقاونت برغز زسمامعو كوينو سلسترخبي كابزو صاي ابسفلالي زمنات كابزن ابزوش قداماي مصحاف زتفلالي زتصحفو صحفات بمجد ناتانن بخومدما بمجد دانن مالت بمجد غادن زتصحفو كم زلو زغمتلو زامنلوم نغرات اكو انتلو نجرجن نايت مصحف صحافي مصحف ساميئل بعلو ساميئل كم زخوني بتمرت بيتا كريستيان يامنن سلازي بحفشا اذ مصحف زي كنريون كلنا ناي اغزيابير ابي تسفا زتفصملو مصحف طرح زي كونس اتم ناي مجمريا ناي اغزيابير نغستات بمجدي زي نبي اغزيابير زنبر ساميئل كمزو تشمو تشيموم دما نسرائيل بمنغستي اغزيابير بنغستات اغزيابير بزقوم نغستات كتمحادر كمزي جمرت سغاب ساميئل اسرائيل بمسافنتي نات محادرت دلايمون انا غبرو زنبرلو زنبرو زمن توديو اسرائيل بنغس بحاد نغوس نات محادرو كخدو كمزي جمرو ززن تولنان زترخلنا كترخلنا زجمر مصحف مصحف ساميئل قداماوي سلازي اوشت ز مصحف زي ناي اتمجمريا نغوس ناي اسرائيل مشام
بعبي دما إسرائيل بنجستات كتم حدر مجمرة كم مسافنتين عبز نجستات كم زتسقع جرد زوجن تو تاريخ النرخبو أم مساف ساميل كدام عوين كالئن إيو بفلاي تم كلتن نجستات نا إسرائيل بزبلت أتغديت أم زركبو عبزن كلتن مساف تساميلي بدحر إيو بفلاي تغليت أزركب كالاي مساف ساميلي إذا كالاي مساف ساميلون كم تاقدي مستقلس قدامي مصحف سامئيل بقدامي مصحف نجست زفلت زنبره مصحف كون كله قدامي مصحف سامئيل دما بكالاي نجست تبعيلو زفلت زنبره مصحف بدحرزي كم تاقدمنا زغلصنا يوغن نزي سياميو مزيو ازي بلكع بصحافتو ارستو هايبو بزمخنيات زي مصحف سامئيل قداماوي مصحف سامئيل كال بزبل قرصنا اغلابن بتهم سبع ليقانات ناي ايود تبايلهم زصوعو غبو زخونه قرصو كم زحست غيرو سغاب زحج غزي بيتا كريستيان اتتقملو زلا مصحاف اذ مصحاف زي بحافشا كريون كلنا مسناي قداماي مصحاف ساميئيل ازيو مسناي قداماي مصحاف ساميئيل ازيو بارستو زمساسل ارستو سم زتوهو مصحاف اكو انت خوني اذ مصحاف زي بحافشا كن بنبي قاد ويدما بنبي ناتانون كمستصحف بزحات ناي بيتا كريستيان ليقاونتم بفولي يغلصوي سلازي بحافشا زي مصحف زي كمريون كلنا اوشطو 24 معرافات زتزلوو مصحف اوشط زو مصحف تزي اتم دما اوشط زي مصحف زي بحافشا كمريون كلنا نغوس داويد ابنغر ابنغد يهودا لشوعات عامد دحرم شوعات عامد الفرقان دحرم نغاسو بدحريون بتوساخي بتوساخي اب ملا اسرائيل نجد اسرائيل ن 33 عامتا زاكل كم زغزئ ني يروشاليمون اب يروشاليم ناي نغسنتو منهاريا بمغبار ن اسرائيلاويان كم حادروم كم زجمر ن اسرائيلاويان زم حادرلو ناي را ناي 4 عامت نغسنتو زمن ززن تولنا مصحف ز مصحف زي كابزي بستفلي اغباب نايل باملاك قدوس داويت ودقت نغوس داويت اسرائيلاويان مصلاتهم كواغو ابدوبات ابزنبرو لغزي نسو غنا بنا منافشا سفرو كزناغا عينو مسوصي نتا حلقا ميتي زنبره اوريو تباهيلو زصوع بيرسابيس تبيرسابيه تباهيلا اتصوع سبيتو زنبرتو مخا اما اكل وتدرنا اتيو نصلات اسرائيل ززمت زواغا زنبره برتق وتادر سلويتو مسرايا مسعا امصلو يلو بزموت كمزو ودقمو بدحرزون بزموت موداقو كي اكل نوريو كاب نو دما كاوت درنا صويعو بزسكحكح منغدي نسو كمزقتل بمغوارو زيابير ابلع لداويت كمزو تقطعي نداويتون ببزح منغدي كمزو قصعو زرد انان زغلصنان مصحف از مصحف زي بحافشا هندو يخلنا سلازي بحافشا بحافشا از مصحف زي لعل كله نز كله ملك عززنتو مصحف كون كله بفول ياغاطامي اغزابير نايل بي رخيبه يلو زتردار ولو نغوس نغرغن اوشت بيتسبو ودقت زملؤ اوشت بيتسبو عزيز اسكحكح عزيز حزن ناي تاريخ فصامي زتفصملو تاريخ ززنتو ولنا از مصحف زي لبعملاك داويت بزموت موداقو اغزيابير بفولي مغصعو دحر مغصعون اغزيابير بفولي بمجددقو عوشت بيتسو زتفصم حقيا ابنون زتبهله مستا تئمار تبهال غوال داويت بحقيات بزموت حقيات موداقو بدحريون ابي سلوم ابنون مقتالو ابلعليون نانس داويت نابيت منغست اتيو نتنانس داوي زنبرا ابي سلوم ودو مساتاتن كمز دقسه نداويتون كابيت منغست اوريدو نابعتتات كمز اتو كمز غبر ززنطولنا تاريخ بحافشا تغليصو زركب اوشت زي قد مصحف نغستيو مصحف ساميئيل سلازي مصحف ساميئيل بحافشا نايتون كلت نغستات اب اسرائيل زنغسو بفولي بسفيح زترخ مصحف كون كله بفولي دما نايل باملاك قدوس داويت تاريخ بسفيح ازنتيلنا انرخو بمصحف ز مصحف مصحف ساميئيل ايو مالتي بدحرزي انرخو بمصحف مصحف نغستي
መጽሐፈ ነገሥት ቀዳማዊ ተባሂሉ ዝጽዋዕ አቀዲሙ ከምቲ አቀዲሙ ዝተገልጸ ኣብዞም ናይ ሰብኣ ሊቃናት ተባሂሎም ዝፀውዑ ነገሥታት እዚ መጽሓፍ እዚ ብጥምር ኣብ ሓደ መጽሓፍ ከም ዝነበረ ይንገረሉ። ኣብ ሓደ መጽሓፍ ተፀዊዑ ከም ሓደ መጽሓፍ ዝፍለጥ ካብ ዝነበሩ መጽሓፍቲ ሓደ እዩ። ናይ ስሙ መፀውዒ ስያሜ ክንሪኦም ከለና ግን ብፍሉይ ዋላ እኳ ከም ሓደ ዝቁፀር እንተነበረ ሳልሳይ መጽሓፈ ነገሥት ይበሃል ነበረ። ማለት ከምቲ ኣቀዲምና ዝገለፅናዮ ቀዳማይ መጽሓፈ ነገሥት ቀዳማይ ሳሙኤል ቀዳማይ መጽሓፈ ነገሥት ተባሂሉ ዝፅዋዕ መጽሓፍ ዝነበረ ክኸውን ከሎ ካልኣይ መጽሓፈ ሳሙኤል ድማ ካልኣይ መጽሓፈ ነገሥት ተባሂሉ ይፅዋዕ ነበረ። ቀዳማይ መጽሓፈ ነገሥት ድማ ሳልሳይ መጽሓፈ ነገሥት ተባሂሉ ይፅዋዕ ነበረ። ብድሕሪ እዚ ቀፂሉ ዝመፅእ ድማ ካልኣይ መጽሓፈ ነገሥት ራብዓይ መጽሓፈ ነገሥት ይበሃል ነይሩ። እዚ ስያሜ እዚ ካብ ዝሓለ ዝቀንዲ ምክንያት እዞም ኣርባዕተ መጽሕፍቲ እዚኣቶም ናይ ኣብ እስራኤል ዝነገሱ ነገሥታት ብፍሉይ ዘዘንቱ መጽሕፍቲ ብምዃኖም እዚ ፍልጣሜ እዚ ብፍሉይ ከም ዝተዋህቦ ዘዘንትወልና ታሪክ ንረክብ። ዘዘንትወልና ታሪክ ካብ ዝተጠቕሱሉ መጽሕፍቲ እዚ መጽሓፍ እዚ እዩ። ስለዚ ብሓፈሻ በዚ ስያሜ እዚ ከምዚ ዓይነት ስም ዝረኸቡ መጽሕፍቲ ምንባሮም ካብ ናይ ታሪክ ቤተ ክርስቲያን ክንርዳእ ይከኣለና። ብፍሉይ ቅርፁ ሓልዩ ቀዳማይን ካልኣይን ቀዳማይን ካልኣይን ተባሂሉ ማለት ቀዳማይ መጽሓፈ ሳሙኤል ካልኣይ መጽሓፈ ሳሙኤል፣ ቀዳማይ መጽሓፈ ነገሥት ካልኣይ መጽሓፈ ነገሥት ብዝብል ስያሜ ቅርፁ ሓልዩ ከም ዝዳሎ ዝገበርዎ እዞም ሰብኣ ሊቃናት ተባሂሎም ዝፀውዑ ካብ 286 ዓመት ቅድሚ ልደተ ክርስቶስ እዩ ማለት እዩ ትታሪክ። ስለዚ ብሓፈሻ ቀዳማይ መጽሓፈ ሳሙኤል ብሓፈሻ ክንሪኦም ከለና እዚ መጽሓፍ እዚ 22 ምዕራፋት ዘለዎ ክኸውን ከሎ ኣብ ውሽጢ እዚ መጽሓፍ እዚ ናይ ሰሎሞን ንግስነት ምህናፅ ቤተ መቅደስ ልዕልናን ዝናን ሰሎሞን ከምኡ ድማ ውድቀቱን ብሰፊሕ ተገሊፁ ይርከብ። ብሓፈሻ ኣብዚ መጽሓፍ እዚ ብምልክዕ ነዚ ታሪክ ዛት እዚ ብዝርዝር ተገሊፁሉ ካብ ዝርከብ መጽሓፍ መጽሓፈ ነገሥት ቀዳማዊ። ኣብ ውሽጢ እዚ መጽሓፍ እዚ ሰሎሞን ብንግስነት ከም ዝተሸመ ከምኡ ድማ ንግስ ሰሎሞን ብድንኳን ኦሪት ንዝፀንሐት መቅደስ ብዝማዕረገን ብዝፀበቐን እቲ ቀዳማይ መቅደስ ኦሪት ብዝበለፀ ዝሃነፀሉ ዘመን ብዝበለፀ ዝትርኸልና መፅሓፍ እዚ መፅሓፍ እዚ እዩ። ኣብ ልዕሊ እዚ እውን ሰሎሞን ኣብ ኩሉ እናለዓለ ዝንኡ ድማ እናዓበየ ጥበቡ እውን እናተነግረሉ ክመፅእ ምስ ጀመረ ብሰንኪ ልዕልንኡን ጥበቡን ግን ከቢድ ውድቀት ከም ዘጋጥሞ ብውድቀቱ ምክንያት ድማ ንእግዚኣብሔር ከም ዘሕዘኖ ዝገልፁ ታሪካት እውን ተገሊፆም ዝርከቡ ኣብዚ ቀዳማይ መጽሓፈ ነገሥት እዮም። ድሕሪ ንጉስ ሰሎሞን ንእስራኤል ከም መሓድር ዝጀመረ ወዱ እዚ ሮብዓም ዝተባሃለ ከም ዝኾነ ብድሕሪ ሮብዓም እውን እስራኤል ኣብ ክልተ መንግስቲ ከም ዝተመቃቐለት ዘዘንቱ ታሪኹን ተገሊፁ ዝርከብ ብሓፈሻ ኣብዚ መጽሓፍ እዚ ከምታ ኣብ ኣቀዲማ ገሊፅናዮ ዝነበርና እውን ካብ ሳልሳይ ንጉስ ሰሎሞን ክሳብ ባቢሎናውያን ብሓፈሻ ክንሪኦም ከለና ን300 ዓመት ዝኣክል ዝተፈፀመ ታሪክ ዘዘንትውልና እዞም መጽሓፈ ነገሥት ተባሂሎም ዝፅውዑ መጽሕፍቲ ከም ዝኾኑ ኣብ ናይ ትማሊ ግዜና እውን ብሰፊሕ ገሊፅናዮ ነርና ኢና። ብድሕሪ ዝርከብ እቲ ራብዓይ ነገሥት ተባሂሉ ዝፅዋዕ ዝነበረ ኣብዚ ሕጂ ግዜ ግን ካልኣይ መጽሓፈ ነገሥት ተባሂሉ ዝፅዋዕ መጽሓፍ እዩ። እዚ መጽሓፍ እዚ 25 ምዕራፋት ዘለዎ መጽሓፍ እዩ። ኣብ ውሽጢ እዞም 24 መጽሓፋት እዚኣቶም ድማ ብሓፈሻ ክንሪኦም ከለና ካብ ምዕራፍ 1 ክሳብ ምዕራፍ 17 ዘሎ ምዕራፋት ብዛዕባ ናይ ይሁዳን እስራኤልን መንግስታት ከምኡ ድማ ናይ እስራኤል መንግስቲ ኣብ ትሕቲ ኣሶር መንግስቲ ከምዝተማርኹን ከምዝወደቑን ዝትርኽ ወይ ድማ ዝገልፅ ታሪክ ስጋብ 17 ዘሎ ምዕራፍ ንረኽቦ። ካብ 18 ምዕራፍ ጀሚሩ ክሳዕ መወዳእታ ምዕራፍ ዘሎ ድማ ብዛዕባ ናይ ይሁዳ መንግስቲ ክሳብቲ መንግስቲ ባቢሎን ማለት ናቡከደነፆር ናብ ምድሪ ይሁዳ ወሪዱ ንምርኮ ባቢሎን ክሳዕ ዘውረዶም ዘሎ ታሪክ ድማ ካብ ምዕራፍ 18 ጀሚሩ ዘሎ ታሪክ የዘንትወልና። ስለዚ ብሓፈሻ ኣብዚ ታሪክ እዚ
نظم تاريخات زي آتوم تغليت أملم كاب زركبو مصحفتي إذا مصحفت زي آتوم يمالتي بدحز تغليت زركب مصحف قدامي مصحف زينا معلم قال أي مصحف زينا معلم زبهاليوم زم كلتا مصحفت زي آتوم عب زبن سب عليك أنا كسع زبن سب عليك أنا زنبرلو جزي كم حد مصحف غيرا أتا أفتي زمن تزنبرت ناي بهرو أريد تتكمل لهم زنبرو مصحفت من بارهم ينقر لهم زم مصحفت زي آتوم دحر سب عليك أنا ناقريخ مصحفت عبزو ترقملو زنبرو جزي أجن قداماي زينا موائل قال أي زينا موائل كبلو نزم مصحفت زي آتوم أكل تبقي لهم بزمخنيات زد ما زكلت سيامزي نزوم مصحفت زياتهم كمز توهبو نز سيامزي نزوم مصحفت زياتهم توهبو قداماي زينا ماوائل قالاي زينا ماوائل زوم مصحفت زياتهم كنريو من كلنا حدا حدا نغرا سلس توسخومن ويد ما سلس تقنسومن انت زي كوينو بفولي كام مصحف نغس زفليوم فصيمو سلازيله زوم مصحفت زياتهم مصحف مصحف نغست ازيوم زم مساسلو مصحفتيو سلاز بز مخنيات زي قداماي زينا ماعل بحافشا كنريون كلنا 29 معرافات زلو كوينو ابكلت عبيت زخونو نطبتات ويدما كفلتا زتمقله مصحف قداماي بفلاي ناي مجمريا تحستو كام معراف حدك ساع معراف 9 زلو كون كله بزعبا زرقي ويدما ولودو ملو زغلص زرزراوي زخونه مغلصي ابزناي مجمريا تحستو سغع معرفت 9 زلو نركب كمعرفت 9 نليو جميرو سغع معرفت 29 مالك سع موداتا زلو دما ناي شاول منغست موداقن ناي داويت منغست مسفحفحون ام موداتا خا داويت نودو سولومون نمنغستو بسلام كنزركبو بسفيح ابز تاريخ زي يزنتولنا بحافشاو جن كمتي اقديمو زتغلصه مصحف نغس كونه مصحف زينا موائل ني حد كفله زمن تاريخ ززنتو مصحفتيو كلاي مصحف زينا موائل كنريون كلنا از مصحف زي 36 معراف ازحازي كون كله اربعه قند زخونو تحسوتا دمالو اربعه قند زخونو تحسوتا زتمقله مصحف سلازي بحافشا زينا موائل كنبلن كلنا كامت سمو زحبرو كمن ملكتو ناي زمنا تاريخ زبل عرس استوهابوي زد ما كابت حستو مخنيات بمقبار استوهابوي مخنياتو ناي سلس سميت عمتا زاكل تاريخ زوزنتو زحازي زسنده عمسات ايرو زغلس اه مزحف بمخانو بتحستو مخنيات بمقبار سيامي كابت استوهابو مزحفتي اتحادي مزحفو سلازي بحافشا زي مصحف زي كاب سولومون كسع مركو بابيلون نزلو تاريخ ملو بملو ززل تولنا مصحف كون كله زمنو ملو بملو بحافشا كرديون كلنا من زمن نغستا تمساسالي تاريخ زلو مصحف سلازي بحافشا مصحف نغست كونه مصحف زينا موائل امودعتا كنتقاللو من تدا تبايلو زو مصحف تزياتهم ني حاده تاريخ مصحفتي كونون كلو بحافشا بن مصحف نغست ودقت ناي نغستات ويدما عبي سعرت ناي نغستات زغلص كون كله زينا موائل دما عبو ودقت ناي بيته كهنت ززنتو ناي حاده تاريخ مصحفي زي مصحف زي بدحرز نرخبو ناي تاريخ مصحف تبايلو صوع مصحف ازراي مصحف ازراي مصحف ازرا بحافشا كبيو كلنا زي مصحف زي صحافيو كاهن ازراي زي مصحف زي دما عسرتو بحافشا عسرت معرافات زلو كون كله اب كلت قند زغونو كفلت ادم باي مكن اتناي مجمريا كان معراف حاده كسع معراف شدشته زلو كون كله اوشتو ناي فاروس نغوس مالت قيروس دق اسرائيل نا بهاغرون كملسو زوسون اواج تغليص يركب بتوسخون كابزو وصاي ازي نزز غبرلو نغوس قيروس نمنتا اسرائيل اويان كملسو نابها دورون كخدو زفق دولون قند مخنيات نمنتاي كم زخوني بسفيح نايت تاريخ اتق قند مخنيات نبي دانيال كم زخوني نبي دانيال
ንንጉስ ጢሮስ ቀረባ አማኻሪዩ ስለዝነበረ በዚ ምክንያት እዚ ድማ አቀዲሞም ዝነበሩ ነቢያት ንዚ ተዛርቦ ትንቢታት ይገልፀሉ ስለዝነበረ በዚ ምክንያት እዚ ንእስራኤላውያን ክለቆም ምክንያት ኮይኑ ከምዝተረኽበ ናይ ቤተ ክርስቲያን ሊቃውንቲ ይገልፁ። ስለዚ ብሓፈሻ ነዚ ብሙሉእ ሙሉእ ዘገልፀልና ስጋዕ ምዕራፍ 6 ዘሎ እዩ። ናይ ናቢኤል ዳንኤል ትዝዓደንቕ ስራሕ ነቢ ዳንኤል እስራኤላውያን ኣብ ስደት ኣብ ምርኮም ከለዉ ካብ ዝነበሩ ነቢያት ሓደ እኳ እንተነበረ ኣብ ዘመኑ ግን ባህሉ ስርዓቱ ሃይማኖቱ ከይለወጠ ንነገስታት ከይተረፈ ዝፀለወ ብስነ ምግባሩ መምህር ኣብ ቤተ መንግስቲ ኮይኑ ዝተረኽበ ሃይማኖቱ ኣብ ቤተ መንግስቲ ዝገለፀ ሃይማኖቱ ኣብ ስደት ዝገለፀ ሃይማኖቱ ናፅነት ኣብ ዘይብሉ ቤተ ማእሰርቲ ዝገለፀ ሃይማኖቱ ኣብ ማእከል ምርኮ ዘንፀባረቀ ስደተኛ ሙኻ ባርያ ምርኮኛ ኮይኑ ናብ ባቢሎን ዝኸደ ነቶም ብሰይጣን ዝተማርኹ ግን ንሱ ዝተማረ ክብስጋ እዩ። ነቶም ብሰይጣን ዝተማርኹ ግን ንኣምላኽ ምስክርነቱ ብትብዓት መስኪሩ ቤተ ናይ እግዚኣብሔር ስም ኣብ ቤተ መንግስቲ ከም ዝንገር ዝገበረ ተባዕ ናይ እግዚኣብሔር ስም ዝተገልፀሉ ናይ ናቢ ዳንኤል እዩ። እምበር እስራኤላውያን ናብ ሃገሮም ንክምለሱ እቲ ቀንዲ ምክንያት ኮይኑ ካብ ዝተረኽበ እቲ ሓደ ትብዓት ናይ ነቢ ዳንኤል ከም ዝኾነ ሙሉእ ብምሉእ እንዕዘበሉ መፅሓፍ እዚ ኣብ ዝኾነ ይኹን ክፍለ ዘመን ተባዓት ኖ ድማ ብስነ ምግባሮም ዝተመስከረሎም ብሃይማኖቶም ተባዓት ኮይኖም ዝተረኽቡ ምእንቲ ሃይማኖቶም ኣብ ኩሉ እሙናት ዝኾኑ ብኸባቢ ብቦታ ብኩነታት ዘይተፀሉ ብሽግርን መከራን ዘይተመልኩ ናይ እግዚኣብሔር ሰባት ኣብ ዝኾነ ይኹን ክፍለ ዘመን ፀለውቲ ናይ ሃይማኖት መስክርቲ ስጋዕ ላዕለዋይ ክብሪ ንዘለዎም ለወጥቲ ኮይኖም ዝርከቡ ከም ዝነበሩት ናይ መጀመርያ ኣብነት ኣቦ ዳንኤል እዩ። ስለዚ ኣብዚ መፅሓፍ ዝምበኣር እዚ ኢና ንርዳ ዳንኤል እቲ ዝዓበየ ምህሮ ነዚ ወለዶ እዚ ዘመሓላልፈሉ ምበኣር እንታይ እዩ? ኣብ ዝኾነ ይኹን ኩነታት ክንህሉ ንኽእል ኢና። ዘለናዮ ዘመን፣ ዘለናዮ ስፍራ፣ ዘለናዮ ኩነታት፣ ዘለናዮ ኣጋጣሚ ንሃይማኖት ንኸነምልኽ ምቹእ ስለ ዘይኮነ እየ ከምዚ ዝገበርኩ ኢልና ምእንቲ ከይነመኻኒ ንምኽንያት ሃይማኖት ዘፍርስ እምነትና ዘድክም ስነ ምግባርና ዘበላሹ ኩሉ ኣቐዲሙ ኣብነት ኮይንና ዝተረኽበ ነቢ ዳንኤል። ስለዚ ንነመኻኒዮ ኩሉ ምኽንያት የብልና፣ ምኽንያቱ ኣብነትና ኮይኑ ዝተረኽበ ኣቐዲሙ ነቢ ዳንኤል ስለ ዝኾነ። ስለዚ ሎሚ ኣብ ዝኾነ ኩነታት ክንህሉ ንኽእል ኢና። ንእግዚኣብሔር ንኸየምልኽ ግዜ የብለዩ። እግዚአብሔር ንኸየመልኽ ኩነታት ኣይጣዓመንን። እግዚአብሔር ንኸየመልኽ ኣብ ትሕቲ ኖ ድማ ንእግዚአብሔር ከምልኽ ዘይፍቀደሉ ስፍራ ስለ ዝነበርኩ እየ ንኸይንብል ነዚ እውን ውድቕ ዝገበረልና ነቢ ዳንኤል። ስለዚ ብሓፈሻ እዚ ምዕራፍ እዚ ናይ መጀመርያ ነዚ ታሪኻት እዚ ዘዘንትወልና እዩ። እስራኤላውያን ናብ ሃገሮም ክምለሱ ከምዝ ተፈቅደሎ ናይ መፍቀዲኦም ቀንዲ ምክንያት ድማ እቲ ቀንዲ ተዋሳይ ዳንኤል ከም ዝኾነ ንርዳኣሉ እዩ። ስለዚ በቲ ተኣዋጅ ኣብ ትሽዑ ግዜ ብዝተኣወጀ ትእዛዝ እውን ዝተመሓላለፈ ፃውዒት ነቲ ህዝቢ ዘቕረበ እቲ ንጉስ ንህዝቢ እስራኤል ስለ ዘቕረበሎም እቲ ናይ መጀመርያ ናይ እስራኤላውያን ምምላስ ብመገዲ ዘሩባቤል እቶም ክልተ ነገድ ካብ ነገደ ይሁዳን ካብ ነገደ ቢንያምን ዝተረኽቡ ናብ ሃገሮም ከም ዝተመልሱ ብተወሳኺ እውን እቲ ኣህዛባዊ ንጉስ ንቤተ መቅደስ ምህነፅ ዘገልግሎምን ዝጠቅሞምን ንብረት ኣሸኪሙ ናብ ሃገሮም ከምዝ ሰደዶም ዘዘንቱ ታሪክ ኣብ ውሽጢ እዚ ምዕራፋት እዚ ንረኽቦ። እቲ ካልኣይ ድማ ካብ ምዕራፍ 7 ክሳብ ምዕራፍ 10 ተጠቂሱ ዝርከብ ኣብዚ ተጠቂሱ ዝርከብ ድማ እቲ ካልኦ ማለት ብካልእ ብመሪሕነት እዝራ እቲ ካልኣይ ጉዕዞ እስራኤላውያን ብመሪሕነት እዝራ እናተመርሑ ናብ ኢየሩሳሌም ከምዝ ተመልሱ ኣብ ኢየሩሳሌም ምስ ተመልሱ ድማ ብመገዲ እዝራ ኣብ በዓል ኢየሩሳሌም ነቶም ህዝቢ ሕጊ ከምብበሎም ከምዚ ጀመረ ድማ ናይ ሃይማኖት ተሃድሶ ኣብ ልዕሊ ህዝቢ ይገብር ከምዝነበረ መፅሓፍቲ የንብበሎም ከምዝነበረ እንደገና ናብ ናይ ኣቦታቶም ሕጊ ክምለሱ ነቲ ሕጊ ክዝክርዎ ብስርዓት ክኸዱ ይነግሮም ከምዝነበረ ዘዘንትወልና ታሪክ ካብዚ ምዕራፍ 7 ጀሚሩ ክሳብ 10 ንረክብ። ብዝበለፀ ሕጊ እግዚኣብሄር ዝንበበሉ ዝነበረ ምክንያቱ እስራኤላውያን ምስ ባዕዳውያን ስለ ዝተዋሰቡ ዘመኖም ንነብ 70 ዓመታት ዝኣክል ኣብ ባዕዳዊ ምድሪ ስለ ዝተቐመጡ ባህሎም ስርዓቶም ሕጎም ረሲዖም
መሃገሊዮም ካኒ ምስ ባዕዳውያን ተዋሲቦም ስለዝነበሩ ንከምዚ አቶም ዘአመሰሉ ህዝቢ ነት መጽሐፍ እናንበበ ናብ ስርዓቶም እና ባህሎም ንኸመለሱ ዝነግረሉ ዝነበረ ታሪክ ዝበለጸ የዘንትወልና በሐፈሻ ማለት እዩ ስለዚህ በሐፈሻ ካብዚ ወጻዩ ናይ ቤተ መቅደስ ምህዳስ ዝገልጽ ታሪክ አብ መጽሐፈ እዝራ ተገሊጹ ይርከብ ብድሕር እዚ ተገሊጹ ዝርከብ መጽሐፍ በሐፈሻ ክንሪኦን ከለና ድሕርዚ ዝተገልጸ መጽሐፍ በሐፈሻ ክንሪኦን ከለና መጽሐፈ እዝራ መጽሐፈ ነህምያ እዩ መጽሐፈ ነህምያ ካፍቶም አቡሊ ኪዳን ዝተጠቅሱ ናይ ታሪክ መጽሐፍቲ ሓደ እዩ መጽሐፈ ነህምያ ካብ ናይ ታሪክ መጽሐፍቲ ሓደ መጽሐፍ ክኸውን ከሎ ብሓፈሻ ከምታ ቀዲምና ክንገልጾ ዝፀንሕና መጽሐፈ እዝራ ናይ እስራኤላውያን ቀዳማይን ካልኣይን ምምላስ ብዝበለፀ ዝትርኸልናን ዝገልፅን እዩ ብሓፈሻ ግን መጽሐፈ እዝራ ኮነ መጽሐፈ ነህምያ እዞም ክልተ መጽሐፍቲ እዚኣቶም ዝተጻሕፉ ድሕሪ ሰብዓ ምርኮ ባቢሎን ምምላስ እዩ ብዝበለፀ እውን እዚ ታሪክ እዚ ናይዚ ታሪክ እዚ ዘዘንትዎ ካብኡ ንንዮ ንዘሎ ታሪክ እዩ ሰብዓ ዓመት ናይ ምርኮ ባቢሎን ኣብ ልዕሊ እስራኤላውያን ምስ ተፈፀመ ድሕሪኡ ዘሎ ጉዕዞ እስራኤላውያን ከመይ ይመስል ከም ዝነበረ ብዝበለፀ መዝጊቦምልና ዝርከቡ መጽሕፍቲ እዞም መጽሕፍቲ እዚኣቶም እዮም ብፍላይ ድሕሪ መጽሓፈ እዝራ ዝርከቡ መጽሕፍቲ ብተወሳኺ እውን ስጋብ መጽሓፈ ኣስቴር ዘለዉ ማለት እዩ ስለዚ ሓፈሻዊ ድሕሩ ቀፂሉ እንሪኦ መጽሓፈ ነህምያ እዩ ከምታ ቀዲምና ኣብ ናይ ታሪክ እስራኤል ዝብል ርኢናዮ ዝነበርና ቀዳማይ ምምላስ እስራኤላውያን ካብ ምርኮ ዝተፈፀመ ብመገዲ መሪሕነት ዘሩባቤል እዩ እቲ ካልኣይ ምምላስ ዝተፈፀመ ድማ ብመገዲ መሪሕነት ካህን እዝራ እዩ እዚ ክልቲኡ ድማ ኣብ መጽሓፈ እዝራ ርኢናዮ ኢና እቲ ሳልሳይ ምምላስ ድማ ዝተፈፀመ ብመገዲ ነህምያ እዩ ነህምያ መጽሓፈ ነህምያ ዝፀሓፈ ክኸውን እንከሎ ንኢየሩሳሌምን ንናይ ኢየሩሳሌም ቅርፃን ኣፍ ደገታታን ድማ ኣብ 52 መዓልታት ዝሃነፀ እዩ ስለዚ ብሓፈሻ መጽሓፈ ነህምያ ፀሓፊኡ ብገለገለ ሰባት እኳ ናይ እዝራ ሱፊኤ ማለት እዝራ ካህን እዝራ ከምዚ ፀሓፎ ዝንገር ዝተፈላለየ ባህላታት እኳ እንተሎ ናይዚ መፅሓፍ እዚ ፀሓፊኡ ግን ባዕሉ ብሽሙ ስያሜ ዝተዋህቦ ባዕሉ ነህምያ ከም ዝኾነ ብዝበለፀ ሊቃውንቲ ቤተ ክርስቲያን ይሰማምዕሉ ስለዚ በዚ ምክንያት እዚ መፅሓፍ እዚ ብሓፈሻ 13 ምዕራፋት ዝሓዘ ክኸውን ከሎ ብሰለስተ ቀንዲ ዝኾኑ ትሕዝቶታት ዝተኸፍለ ተኸፊሉ ዝርከብ መፅሓፍ እዩ እቲ ናይ መጀመርያ ትሕዝትኡ ካብ ምዕራፍ 1 ክሳብ ምዕራፍ 2 ዘሎ ክኸውን ከሎ ኣብ ውሽጢ ዘን ክልተ ምዕራፋት እዚአን ተገሊፁ ዝርከብ እቲ ቀንዲ መልእኽቲ ወይ ድማ ትሕዝቶ ከዓ ነህምያ ዝተመልሰሉ ምክንያት እንታይ ከም ዝኾነ ማለት ናይ ኢየሩሳሌም ቀፅራ ብምፍራሱን ኣፍ ደገታታውን ብምቅፃሉን ንዕኦም ንምህናፅ ነህምያ ካብቲ ዝነበረሉ ኣገልጋሊ ናይ ቤተ መንግስቲ ዝነበረ ብፍቓድ ናቱ ብፍቓድ ኣብ ትሽዕ ግዜ ዝነበረ መንግስቲ ናብ ሃገሩ ክምለስ እሞ ንኢየሩሳሌም ቀፅራ ክሃንፅ ንኣፍ ደገታታ ድማ ክሰርሕ ፍቓድ ስለ ዝረኸበ ብሓፈሻ እቲ ቀንዲ ዕላምኡ ንምንታይ ከም ዝኾነ ኣብዘን ቀዳሞት ምዕራፋት እዚኣተን ብሰፊሕ ይገልፀልና እቲ ካልኣይ ክፋሉ እንተደኣ ተመልኪትና ካብ ምዕራፍ 3 ክሳብ ምዕራፍ 6 ዘሎ እዩ ኣብዘን ምዕራፋት እዚኣተን ተገሊፁ ዝርከብ ድማ ነህምያ ንዕኡ ክሃንፅ ምስ ጀመረ ካብ ማእከል ናይ ኣይሁድ ፀላእቲ ዝኾኑ ብዙሕ ተቃውሞታት የጋጥሞ እኳ እንተነበረ ነገር ግን ነህምያ በቲ ዘጋጥሞ ዝነበረ ዕንቅፋታት ንርእሱ ከይተመልከ በቲ ዘጋጥሞ ዕንቅፋታት ተስፋ ቆሪፁ ንድሕሪት ከይተመልሰ ንኢየሩሳሌም ሃኒፁ መካበቢያ ሃንፂዮኒፁ ንኣፍ ደገታታ ድማ ሰሪሑ ከም ዝወድኣ ዝገልፀልና እዚ ኣብ መጀመርያ ስጋ ምዕራፍ 6 ካብ ምዕራፍ 3 ዘሎ እዩ እቲ ናይ መወዳእታ ካብ ምዕራፍ 3 ስጋዕ
يغريتها كان معرف شو عتك سام معرف عسر سلسته ما لسقع في الصام يزولو كون كله أفزد ما يروساليم مكابي بي أمستهانس أفدقة تاتا دما مستسرح بدحريقو نئي يروساليم زتاكبو اتم بستفلالي من قد زمسو ناي هايمانو توم محداس ويدما ناهايمانو توم نمزغخار استفلاليو حقة تاتن تمرت تاتن يوهابون كمزنبري زغل سألنا دما أفتن ناي موداتا معرافات نركب سلازي بحافشا نايزي متحاف تحستو بتقلو لغن ريون كلنا نابو كوننون صور نابو كوننون صور ناي بابيلون مراحي زنبري نسرائيل اويان دما اب تحت مركوزو دقا مسموتي منقست بابيلون تسعيرو اب تحت مركو فارس اويان اب زنبرو لو قزي ايو نهيميا بناي فارس نقوس فقاد رخيبو نابابي نابي يوروساليم تمليسو بممسا كثرة كهنسن عفد جيت على دماغ سرح كنزخ عليه زقلت لنا تاريخ تزر زيرو بسفح زركب عزمت حافظي سلزي بحافش عمت حافظ نهم يا كريون كلنا عبسال ساي جعزو إسرائيل ويان عبسال ساي جعزو أم دما زحانس وهن ساعتاتن انتاي كم زخنه بزبلت أزر الدعنا مت حافي بدحرز زركب ناي تاريخ مت حاف مت حاف أسفيري زمت حافظي عسرت معرفات زلو متحف كون كله بتحسو دما عبسلست كنجز غنو تحسو تات زتمقلي اتناي مجمريا تحسو كم معرف حادك سام معرف كلتا زلو كون كله عبز معرف زي بحافشات زغلسو تاريخ انت دارينا ناي نقوس ارت امسس تباهيلو زي صوع نقوس نسبيتو مسفتحي بدحرو يقن مردوكيوس تباهيلو زي صوع يهوداوي زعبيا ولكو نزخونت ارت استير زسما ايهوداويت تبرعو نقستي كمتخون كمزقبرا بتوساقون مردوكيوس عبد العلا ارت امسيس تداليو زنبري تونكل نارت امسيس نقص نمقتال كمزف شلوم بزمخنيات زدما عبد العلا نقص كبر كمزرخبه زغل تاريخات تتقيسهم زركبو عم افتم ناي بجمريا معرفات مصحف اسفير بدحريو عم ناي كالاي تحوستو انت دات ملكتنا كان معرف سلسة كسع معرف حموش تزولي ابزد ما اب نقوس ارت امسس كبر زرقبة حمان زتبهل سبعي زه حمان زتبهل سبعي اب لعلو بنقوس كبر رقيبو زرعال سلطان مستوهو بمردوكيوس كبر خركب سلزيك عليه بمخنيات مردوكيوس نا ايهوداويان كتفئن عوشت حانت معالت دماء ايهوداويين وخلو كقتل زخئل سلتن ميلان بمقبار اواج زا اواجولو تاريخ ززن تولنا تاريخ نرخبو عبزن معرافات زياتنين نزو تاريخ زي دماء كابنغوس فقات تواهيبو كمزي قبرو كابنغوس فقات تواهيبو كقبرو كمزي جمري ززن تو تاريخ نرخبو عبزي تناي موداتان سالساين دما كان معرف شدشه كسع فصامي مالت كسع معرف 10 تزركب خون كله مغدي اتا ايهوداوي زغلت ابيته منغستي ارقمس زاتوت استير زسم ايهوداوي بمغدي حمان زتفطره تنكل نزرا استير نمدفع تمديبو زنبره سيرا بمغدا دما ابلعل نغس كبر سلازرخبت اتنغرتي فحكم زبله حمان دما كمزي سلطو حمانن نايتون كل مماخرتن دما موداتهم طفعات موت زسكح كسقاي كمزخوني زغلصلنا تاريخ تتقيسو زركب افتن موداتا معرفاتو سلازي بحافشا مصحف عسير بصمع حسابو نز تاريخ زي ززنتو مصحف كون كله ز مصحف زي بفولي ابابولي كيدان زركب مصحفتي سما اغزيابهر زي تتقسلو مصحف كون كله بتوسعون از متحف زي بناي غالن ستيتي سم ار استي زتوحبو متحف زي متحف زي استتحف بمردوكيوسي ار استي زتوحبو جن بتا بعلت تاريخ زخونت باستير مخنياتو نايت تاريخ قند تواسايت ويد ما قند جلاسيت حمرت نايت تاريخ استير كوينا سلازي ترغبت بتحسو سيامي كابستوحبو متحف حاده متحف استير كابناي تاريخ متحفتي اتحادي متحف أسير
መጽሐፍ አስቴር አስቴር ጻፊቱ ይኮነትን አስቴር ግን በአልተ ታሪክ ያ በዚህ ምክንያት ዝድማ በትሕስቱ ሲያሜ ካብስተዋው መጽሐፍ ተሐደ መጽሐፍ አስቴር ጻፊው ግን መርዶክዮስ ስለዚህ ሐፈሻዊ እዚ ታሪክ እዚ ዝተፈጸመ እስራኤላውያን አብ ትሕት ምርኮ አብ ዝነበሩሉ ካብስተፈጸሙ ታሪካት ሐደ እዩ ስለዚህ በዚህ ምክንያት እዚ ካብናይ ታሪክ መጽሐፍቲ ካብ ዝኾኑ አውስት መጽሐፍ ቅዱስ በአዋል ሲያሜ ካብ ዝተዋህቦም ታሪካት እተሐደ እዩ ናአስቴርን ኑሩትን በአንጻራዊ መንገድ ዘራኽቦም ነገራት አሉ ዘንክልተ መጽሐፍቲ እዚአቶም ብደቂ አንስትዮ ሲያሜ ዝተዋህቦም መጽሐፍቲ እዮም ንኽልቴን ግን በአንጻራዊ ነገር የራኽበን አስቴር አይሁዳዊት እያ ዝተመርዓወቶ ግን አህዛባዊ ሩት አህዛባዊት እያ ዝተመርዓወቶ ግን አይሁዳዊ ስለዚህ ነዘን ክልተ ነገራት እዚአተም ብክልቱ የገና ተገናዚበን ዝግለጻየ አይሁዳዊት ናአህዛባዊ ዝተመርዓወትሉ አህዛባዊ ድማ ናአይሁዳዊ ዝተመርዓወትሉ ታሪክ ተባሂሉ ክልቱና ተገናዝ በአንጻራዊ መንገድ ዝግለጸሉ ታን እግዚአብሔር ዘይትፈልጥ ናአምላክ ዝፈልጥ ዘምለ ዝተመርዓወትሉ እትና አምላክ ዘይፈልጥ ድማ ናአምላክ ተምልኽ ዝተመርዓወሉ ታሪክ ተባሂሉ ክልቱና ተገናዘበ ዝግለጽ ታሪክ ዝተፈጸመሉ ታሪክ ተባሂሉ ዝንገርዩ ስለዚህ በሐፈሻ ዞም ክሪኦም ዝጸናሕና መጽሐፍቲ ከም ፍቃድ እግዚአብሔር ናይ ታሪክ መጽሐፍቲ ተባሂሎም ዝጽውዑ ክሳዕ መጽሐፈ አስቴር ገሊጽና ኣለና ከም ፍቃድ እግዚአብሔር ኣብ ዝቕጽል ግዜና ናይ ጥበብ መጽሐፍቲ ኢልና ካብ መጽሐፈ ኢዮብ ክንጅምር ኢና ናይ መጽሐፈ ኢዮብ ጀሚርና ነቶም ናይ ጥበብ መጽሐፍቲ ዝተባህሉ በብደረጅኡ እናገለጽና ክንሪኦም ኢና ስለዚ ነዚ ታሪክ እዚ ቅድም ምርኣይና ኩላህና እቶም ናይ ጥበብ መጽሐፍቲ ተባሂሎም ዝጽውዑ መን ድሕርመን ከም ዘሎ ነቶም ኣርእስታት ሸምዲድና ክንሕዞም ይግባኣልና ነዞም ለማዓንቲ ዝረኣናዮም ናይ ታሪክ መጽሐፍቲ እውን ብዝርዝር ኣቀማምጦም ከነጽንዖም ይግባኣልና ብቐሊል ኣገባቡ ድሕሪ ናይ ሕጊ መጽሕፍቲ ተዘርዚሮም ዝርከቡ ናይ ታሪክ መጽሕፍቲ እዮም እዞም ናይ ታሪክ መጽሕፍቲ ድማ መጽሓፈ ኢያሱ መጽሓፈ መሳፍንቲ መጽሓፈ ሩት መጽሓፈ ሳሙኤል ቀዳማውን ካልእን መጽሓፈ ነገስ ቀዳማውን ካልእን መጽሓፈ ዜና መዋእል መጽሓፈ ነህምያ መጽሓፈ እዝራ መጽሓፈ ነህምያ መጽሐፈ አስቴር እናተባህሉ በብደረጁን ዝተገልጹ ታሪካት እናዘርዘርና በአቀማምጦም ክንሕዞም ይግባአልና ብድሕሪ ዝውነቱ ቀጺሉ እንሪኦ ናይ ጥበብ መጽሐፍ በብደረጁ እናዘርዘርና ንምርኣይ ምእንተ ክሕግዘና መን ብድሕረ መን ከም ዘሎ ኣጽኒዕናዮ ክንቅኒ ይግባአልና ነዚ ንክንገብር እግዚአብሔር ይደግፈና ቅዱስ ኣምላኽና ስለ ዝመሃረና ስሙ ዝተመስገነ ይኹን ናይ እግዚአብሔር ቸርነት ናይ ድንግል ማርያም ኣማላድነት ናይ ቅዱሳን ኣቦታትና ጸሎት ናይ መላእክት ተራዳኢነት ምስኩላትና ይኹን ናይ ቅዱሳን ኣቦታትና ጸሎቶም ጥርጥር ዘይብላ ንጽሕት ቅድስት ተዋሂዶ እምነቶም ክሳዕ መወዳእታ ኣባና ጸኒዓት እምበር